خب درود و سلام و احترامات و کل مردم عزیز، بینندگان و فارزبانان. امید از خدا دارم که یک و یک شما خوب، صحت، سلامت و سربلند هم باشین. معذرت که دیگر همون افیرو از کوچه هست. به هر حال انا خوش اومدین به هفته استودیایی بگیم که خادم خلق. دیگر همین خوبش همین هفته استودیو است. با حضور تینجک. دوستای عزیزم، نوروز مبارک باشه برای هر یک انسانی که را اعتماد و اعتراف داره. نوروز یجم، بهار. میگن که بهار آمد، گل سوسن قطار آمد، با دهقان وقتی کار آمد، بهار لالزار آمد. البته نوروز واقعا نوروز مال ما هست. بگیم که حتی که دیگر انسان ها و دیگر چیزها حسودی نمیخرن که اینا ندارن. واقعا یک روز بهترین روز است. اولین چیزی که بگیم ما را تاریخ تمدن کهنه بدگیمون دکزد، یعنی اثبات میکردگی چیزی نوروز است که ما نوروز داریم. کلمه فارسی تاجیکی نوروز یعنی روزی نو یعنی ایواز میشه و طبیعت. ببینین درختی که قاق است، نه برگ دارن نه همش هم که قاق، یکی بیدار میشه و غنچه میکنه، گل میکنه، باز میوه میته برای ما بوده. برگ میکشویه، سایه میشوه. کلان بگیم که طبیعت زنده میشوه و از همون روز طبیعت سر میکنه، زندگی خیچه، گل میکنه، غنچه میکنه، گل میکنه، برگ میکنه، کلان میشوه، میوه میته. بعد از او باز خزان میشوه و میمبره و باز اومده از سال دیگر بگیم که عیناً باز همین وقت بیدار میشه. یعنی بیدار شوی طبیعت است. برای همین روز ما یک بهترین روز داریم برای ما و اینا تنها تونسته بودن که اجدادان ما ایرا اثبات کنن در جهانی ها. پیش از همه چیزی که بدن که 5-6 هزار سال پیش از میلاد این چیزا اثبات کردن که طبیعت میمبره و طبیعت زنده میشه و این عقلشون گرفت و اون وقتا با عقل بدن. و بعض همی که بگیم هر انسان یک کاری بد داره و هر یک انسان یک کاری نیک داره. خصوصا همین یک تایی که کاری امام علی است. من همین کاری حکومت تاجیکستان به رهبری امام علی، من واقعا هم بگیم که خوش هستم از این کارش که اینا به همون تکلیفی بگیم که یونسکو یعنی جهانی داده و وارد کردن مال ما را، یعنی که دیگر جهانی را اعتراف داره به این روز. من واقعا از این چیز خیلی خوشحال هستم و بگیم که برای عیناً همین کارش میتونم بگم که احسن که حداقل همین چیز ده بگیم که عقلت رسید و همین کار کردی. نمیدونم یا کدامی راهنمایی کرد یا خودت بگیم که این کار اقدام گرفتی. خلاص و ما بسیار چیزهایی بگیم که اجدادی داریم، بسیار چیزهای اجدادی داریم که امروز ما او را در همون چیزهای جهانی وارد کردگی نیستیم. البته که بسیار بازی ها داریم، بسیار بازی هایی داریم که بازی ها برای سلامت است، سلامتی انسان است. خصوصا چلیک دنگل میگیم، لنکه میگیم و غیر کارهایی که ما میگیم بگیم اینو هم اینو
برای سلامتی است و غیره چیزا. باید این چیزا را ما اعتراف کنیم، احترام کنیم. خلاص کدامی که نمیکنه و اختیار خودش است. نه که هر انسانی که اگر اون مال ما تاجیکستانی ها را، مال ما فارس زبان ها را، مال کشور ما را اعتراف نمیکنه، ما هم را اعتراف نداریم. یعنی او میگه من ترا نمیشناسم، من میگم من ترا نمیشناسم. خلاص بذار برای که جای میره رفتن بگی. از کیم که جو اومده در داخل خانه ما میگه که من ترا نمیشناسم، این همین طرز شده ایستاده است. یک انسان از کیم که جو میآید خانه ایتا وارد میشوه و میگه من ترا نمیشناسم، کی تو خانه ما وارد شدگی اومدگی جای خطه باید بدونی که جو از جو فرق نداره او کی هستی کی نیستی. همین خیلی است. تو باید قدر خطه بدونی و صاحب خانه را باید بدونی صاحب خانه کی است. از اون جمله صاحب خانه ای بگیم که کشور ما این نوروز است. این نوروز است. این تمدنی داره، این کهنگی داره، این تاریخی فارس، نشانه تاریخی فارس است. این چیزا باید میگم که خیلی که بعضی انسان ها بسیار سرزده هستند، نمیفهمند این چیزا. به هر حال اختیار دارن، برای همون با کل مردم تاجیکستانی عزیز، با کل فارس زبانو، با کل امروز داره ازبکستان قید داره نوروزه، امروز داره قزاقستان قید داره نوروزه، امروز جشن گرفته ایستادن نوروزه. ترکمنستان، ازبکستان، قزاقستان، قرقیزستان، بعضی حدودهای روسیه امروز نوروزه جشن میگیرن. و من میخواستم در همین پولشا ارگانیزوات کنم همین چیزا، من این چیزا به اقرار شم برای شما. من صحبت کردم در این مسئله یک آدم خطی و در پولشا چیز ارگانیزوات کنیم و یک تنتنه ارگانیزوات کنیم. برای مبلغ در کار میشید. واقعی بگیم که اون مبلغ من نداشتم که این کار کنم و خواستم از مردم پیشنهاد کنم. وقتی پیشنهاد کردم یک انسان ده همین مسئله را گفت که خوبتر میشوه نکنی پیشنهاد، اگر کردنی باشه همون روزی از خودت میشوه و همین روزا بگیم که چیکار که جشن میگرفتی خوبتر میشه. و نوروزی تنها یک 21 نیست و تا آخر ماه، همین ماهی که ما داریم ماه مرد، یک چند روز دیگه است. البته که این قیزق شک 21 بود، باید آماده باشی میکردیم و یک سپانسر هم پیدا نکردم. در اینترنت گفتن این چیزا بگیم که کمی خجالت هم کشیدم که با برام از مردم بگم که مردم یگان سپانسر باشه، اگر از خلق عادی نه، از خلق رباچی نه، رباچی کلاس نه، یگان دارنده یگان سپانسر باشه، همین مسئله را در همین اروپا در پولشا خصوصا یک تنتنوار جشن گیریم از بعد بسیار چیزایی بگیم که قدیمه خودمون لازم بود، یعنی لباس های بابگی، لباس های مومگی و اون چیز چوره هایی که بگیم نشان میدادیم. بعد کمپیرها در کار بودن، زنها در کار بودن و این جبزگی انسان ها بگیم که اون لباس ها را نمی پوشند. تاجیکای مایی که اومدگی هستن او مثال گیریم بسیار زنها و دخترها مثال گیریم همون پوشیدگی هستن و تاقی نمی پوشند، سر نمی کشویند و خلاص بسیار مشکلی ها بگیم هست برای چیز که این چیزا ما با همون قاعده هاش در اینجا جشن میگیریم. واقعا با یک خلاصه اومدم که با حکومت مراجعت کنم که دیگر ما ارگانیزوات کنیم در اینجا من کنم این ارگانیزوات از تاجیکستان بگیم که یک دیگر همون گروهی اوانگردش یک کنتشر روان که بسو بایق کمپیرو مومومونا روان که با همون سغدی، بدخشی، خطلانی بسیار یا بگیم که لباس های زیبا تبچن ها کرده بگیم شیشته مردم. واقعی من دوستان من نشان دادم در اینجا نوروزی که تاجیکستان شیده ایستاده است، هر یک انسان را نشان میتم حیرت میمونه
از اما یکم سوال چی است میدونی؟ نرخ اوقاتو چند سم است میگه. میگه اینجا یارمارک است میگو که نه این نوروز است، خیلی ما بیداری طبیعت جشن میگیریم و میگه که نرخ اوقاتو چند سم میشه و این روز دا میگه. ما میگم که این روز به پول میشه و مدت دیگر اوش توپا اوش بریده و طلا همین چیزی که در کورتای زده رفتن میگیم. یعنی همین مسئله بگیم که خلق مبلغ هم بسیار نمیرفت، اما متاسفانه اینجا همون انسان ها نبودن. اونا میشیده که یک زل بگیری در دوران زل نمیدونم یک دو موزیک همونی بگویم ما نوروز کردیم. نه، ما نوروز با همون بدگیش میکردیم. میخواستم بکنم نشید. انشالله خواهم امید دارم شاید سالهای آینده بگیم که یگان شاید کمی در هم باره نوروز فکر کنن، یگان برادری که بگیم تیجار بیزنسمن و شرط شرایط این داره بگیم که سپانسری کرده میتونه یک ایده مبلغ برای همون چیزهاش و در خدی بگیم که در اروپا در پولند در باغ شاید یک اجازت نامه گرفته یک بگیم یا بیرون از شهر یک لوی شهر در اینجا البته که علاوه سوختن ممکن نیست، اجازت نیست، برای خصوصا اجازت نامه گرفتن در کار است. شاید لوای شهر در بگیم یگانجا شاید اجازت باشه. خلاص جای را اجازت میگیریم که جای علاوه کردن باشه. بله بعضی پارکایی هست که در اونجا ششلیک اجازت هست علاوه کردن. شاید هم خیلی یک پارک بگیم گرفته یک اجازت یک موسیقی های تاجیکی قطعی، یک موسیقی های نوروزی، نای دوتار رو بگیم که یک همو بابیگی و مامگی کرده. شاید یک روز ما هم نشان میداده به دگیستیم، اما متاسفانه از ما بخشش میپرسیم که من چندین سال از این نیت دارم، متاسفانه من هم شرایط ندارم که اگر می بود تا آخران تین ماه بگیم که مصرف میکردم ایره ارگانیزوات کنم. اگر همه خیلی آدم ها باشه، اما که امسال خیلی از دست دادیم برای اجازت گیری و وقت گیری و یک گله چیز در کار میشود یا مونی مو دوادو در کار میشود که اینه با یک تنتنه کنی. از سال دیگه اگر باشه تیاریتون ببینین. خیلی مردمی بگیم که فارس زبانی ما از ایران باشه، از افغانستان باشه، از تاجیکستان باشه، از کردستان باشه، بگیم از هر جایی که باشه، از ازبکستان باشه، خصوصا و مردم قزاق و قرغیز و ازبکی که در امروز در پولشه بسیار هستیم و این چیزا یک روز معین کرده بگیم همون دیگ کوسه که اینجا نیست مشکلی داره. ما همون دیگ کوسه های تاجیکی، طبق های تاجیکی که ما چیزایی داریم و این چیز اگر حتما یک دستگیری میکردن، یک سرجم میشیدیم، یک دیگر دست به دست میکردیم، البته یک نوروز بزرگ، نوروز کلان در این دولت ها ما میتونستیم که ارگانیزوات کنیم، نشان بدیم با جهانیان. خیلی امروز میدونیم اینترنت بسیار چی است، گویم جهانیان میبینه، اما میگم که من در همین جا وقتی در همین یک دولتی که بیگانه هست نشان میتونم میگه اوقات چند سم است. اینا فکر میکنن که اونجا چیزا از فروشی میبرورن یا نمیدونم یک نمایشی بعد در یارمارک میفروشن بعد این نمایش. اینا تصوراتشون خیلی است. متاسفانه بگیم که شاید روز شوه. البته که من تمدنی خدمت بالاتر از همه دوست میدارم، بگیم اون چیزایی که ما داریم شب یلدا میگن و که شب روز برابر میشوه و این چیزها را ما اجدادهای ما بگیم واقعا اینا درک کردگی هستن، حساب کردگی هستن و یافتگی هستن که شب و روز کدام روز برابر میشوه، کدام روز کوتاه میشوه و شب دراز میشوه و کدام روز طبیعت بیدار میشوه. خصوصا این روزها را بسیار بگیم که اجدادان ما خب بله بعضی منطقه ها دیگه علف هم نیست که او بدونن کی طبیعت بیدار میشه و کی طبیعت میبره، این چیزا را نمیدونن. او شاید او ده رفته کیم که بگیم ینتاق پنتاق ببره خیال کنن هم وقت طبیعت بیدار میشه. خلاص اما این چیز ما 4 فصل داریم در
خصوصا آزیای مایی که قرار داریم ما 4 فصل پره داریم، یعنی 4 فصل 3 ماهی پره داریم. 3 ماه زمستان داریم، 3 ماه بهار داریم، 3 ماه تابستان داریم و 3 ماهی تیر ماه داریم. واقعا همین 12 ماه 3 ماه یعنی 90 روز فصل پره داریم. 90 روزی 3 ماهی. برای همین بگیم که با همون نوروز امروز که کشور ما جشن میگیره و ایرم آورده در پوچه امام علی نبندیم مثل اونه که بیرق هم میبندیم در پوچه امام علی و غیره چیزا. البته که من شخصا امام علی قطعی سیاستش قطعی مشکلی دارم، سیاست غلط داره، نه اونقدر بگیم سیاست مدار درست هست امام علی رحمه، نه که این او چیزی را نشون نمیده که من خودی یعنی فرهنگی تمدنی آریایی و تمدنی فارسی و تاجیکی، تمدنی ایرانی و تمدن ها قطعی من مشکلی داشته باشم. البته ما تمدن ها ما اعتراف و احترام دارم، دوست میدارم و جشن میگیرم. متاسفانه نه در روز نوروز ما تنها هستم خودم در اینجا و باز در این ماه مبارک رمضان است. نیت دارم بگه افطار ده بگیم برای خودم یک نوروزی تشکیل کنم. البته که میخواستم در این روز نوروز آش بریده بخورم. البته که میخواستم در این نوروز بگیم که سمالک بخورم. البته که در این نوروز توپا میخواستم بخورم از هر چیشه در وطن مون که بدیم و میگشتیم دیگه باغودا برامده. بعد اوچامون دیگر اگه اوچامون کشید اوچای تاجیک، بعد ایش یک کاسه توپا میداده، یک کاسه آش بریده میداده. بسیار هم چیزای دوست میداشتگیمون. خلاص یک چیزای نوروزی میخواستیم که بخریم، اما متاسفانه در اینجا دیگه کسی نیست با ما تیار کنه این چیزا را و دیگر از طرف کور از این طرف زندگی که حداقل خودمون تیار کنیم بگه در یک آشی بریده، یک آشی توپا بگیم چکن دخته در بالاش، یک لحظت بریم از این چیز. خلاص دوستای عزیزم، به هر حال هرچی بود برایم نوروز مبارک باشه و کل فارزبان ها، کل انسان هایی که اعتراف تمدن ما را دارن، اعتراف دارن، یعنی این روزی که ما داریم نوروز است. من کلش با این روزی نوروز تبریک میگم و خصوصا مردم تاجیکستان علاهیده بگیم که تبریک میکنم شما را با این روزی نوروز، با این روزی تمدنی، با این روزی آریایی و نشانه های آریایی من شما را تبریک میکنم. بسیار یک روزی خوش است. روزتون همه وقت خوش باشه، هر روزتون مثل نوروز باشه، هر روزتون مثل نوروز. در کوچه های وطن ما دائما دیگ ها بجوشن، دائما شکم ملت ما سیر باشه. خداوند ملت ما را غریب نکنه، خداوند ملت ما را محتاج دری بگیم که روس و دیگر انسان ها نکنه و همه وقت در وطن باشه. امروز روسیه هم داره قید میکنن، یعنی جشن میگیرن این نوروزه در رو بگیم که تاجیک های ما و ازبک های ما بسیار تنوار جشن میگیرن. ازبک، قزاق، ترکمن، قرغیز ها بگیم که برادرها هم بسیار این نوروز ما را یک تنوار جشن میگیرن بگیم و اینا هم خداشون جزئی از همین فرهنگ تمدن حساب میکنن، احساس میکنن که اینها هم جزئی از همین تمدن فارسی و تاجیکی هستن، چی قرغیز باشه برادری، چی برادری ازبک باشه، چی برادری بگیم که انا قزاق باشه، چی برادری ترکمن باشه و امروز اینا دارن بسیار یک تنوار بگیم که این چیزا جشن میگیرن و خداشونا
جزئی از این تمدن و از این فرهنگ می‌حسابند. برای ما تاجیک‌ها تنها نیستیم در فرهنگ، در تمدن، بلکه بگیم که ما زیاد هستیم. متاسفانه خیلی در بسیار جاهای تمدن این فرهنگ کشتن، پرت افتن که اجازه نمیتن یا نمیدونم من میکنن. و در وطن ما هم کوشش ای را کردن چندین بار که این چیزو من کرده شود و غیره چیزونه که واقعا این همیجا میگیم که جهانی گرفت با تشبوس امام علی رحمان. همین بگیم همین چیز که همون بود همینو کوشش کردن و ساختن و همین چیزا بگیم همون برآوردن، پیشنهاد کردن و امروز بگیم که همون جای اصلی خودش، اعتراف خودش در جامعه جهان بگیم که گرفت. خلاص بسیار یک روز خوش است، طبیعت خوش است، ایواز سال است، سال نو است، سال کهنه پایان یافت و سال نو، واقعی سال نو با طبیعت نو شروع می شود. دیگر دوستای عزیزم نوروزتون مبارک باشه. خیلی افسوس میخوریم نیستیم در وطن، با بعضی بگیم که عقل کوتاهی امروزه سیاستمدار به نام داریم در تاجیکستان، همون حکومت و غیره هایی که هست. دیگر که ما نمیتونیم در داخل تاجیکستان آزادانه بگیم فعالیت کنیم. خصوصا این همی است یک انسان که یک چی را گرفت او دیگر چیزا باید نابود کنه. یعنی متاسفانه این نمیدونم چی طبیعت است. یک آدم که مثال میگیریم یک چی را قپید باید این چیزا نابود کنه. یعنی هیچ وقت ما سومس نه یک جایه بگیم که یک سیاست برده نتونستیم، سومس نه یک جایه یک فرهنگ ساخته نتونستیم، سومس نه یک جایه یک تمدن ساخته نتونستیم. ما تا حال داریم مینازیم با سینا و رودکی و ساسانی و سامانی و غیره ها مینازیم، نه که ما از بزرگی آنها حرف زده در غلامی خود نظر نمیکنیم. ده میدونید نه متاسفانه یک اشیبکه سخت دیگه مردم ما سر یک چیز است. چیزی که خوب باشه میگه از ما هست و اون چیزی که کم ترک اگر ناخوب باشه میگه یا ازبکان یا لقیوان یا از منقوطان یا از شیطان است یا از ما نیست. ما پاکترین انسان در روی دنیا هستیم. نمیفهمم. خلاص عموما من در همین بوره اگر مردم بیام، مردم بسیار یک طبیعتی یعنی با یک طبیعتی خراب تربیه میکنن مردم ها. بسیاری طبیعتی خراب است، واقعا طبیعتی دردآوردی خراب است. خیلی طبیعتی سودانه که مردم یاد نمیتن که مردم همین بعدم خوبم هسته هست، باید تیر احترام کنی، اعتراف کنی. نمیدین فقط میگه خوبش از ما هسته دیگرش از ما نیست، این ایش از ما هسته این ایش از ما نیست. همون اینترنت هم یک چیز پدیلیت کرده بدم، یک آدم از نام دین بگیم سوء استفاده برده زینا کرده ایستاده است. در جایی که ما بخیزیم تو مسلمانی بخیز پس مبارزه بر ضد خیلی انسان او را ماندگی، او زینا کردگی، او دین شرمنده کردگی، او از نام دین استفاده برده و من را آشکار کردم. زیناکار ماندگی مرا چسبیدگی، نه ما تو کافری، تو خیانتکاری، تو ازبکی، تو این نمیدونم این زردشتی این فلانی است، این فلانی است، این فلانی است. بله چی مشکلی دارین؟ زردشتی دین اجداد من است. من اعتراف نکنم اجداد من اعتراف میکنم اجداد من. گرچه که من مسلمان باشم اجداد من اعتراف میکنم. من توف نمیکنم نظر به شما در اجدادم توف نمیکنم. من در اینجا فرقی ما بین شما و بین ما در این است که من در اجدادم توف نمیکنم، در گذشتگانم توف نمیکنم، در تمدنم توف نمیکنم.
فرقی ما بین شما اینمی است. ما قبول دارم همینشه هم دیگریشه، هر دیشه قبول دارم و هرچه احترام و اعتراف دارم. یک انسانی که چوب کرد یک چیزی را که او انسان زنا کرده استوده است از نام این چیز، پس که تو سخت اعتقاد داری، تو سخت مسلمان هستی، تو بخیز برادرم برای قطعی او بجنگ، او را پیدا که، او را بیا، او را بشنون، او را اینترویو بگی، او را سیومکش که، او را نمیدونم کی تو، چرا تو این کار کردی، چرا تو دین اسلام پس میزنی. گفته او را علی موندگی و علی موندگی شوالی قطعی رزبور دارن، زینوکار یا طرف موندگی، مسلمان طرف دیگر. فناتیکن اینو، فناتیک. وقتی میدونیم برای چی من او را فناتیک میگم؟ برای اون که اسلام از زیر سوال بردن زینوکار رو، اینم خیلی فناتیکو. اتاک اسلام خودش این خیلی نیست، اینمی در تمام جو اگرسیا رنگ، اینمی سگی که امر بسته موندگی که سر متی امر میگذه، اینم خیلی میشوند، نمی خیلی ایستادگی انده یه چیز هم خوشکار که کو بالای سرت میپرنده. یه بچه تو سگ نیستی، تو انسانی، تو آداب اخلاق مسلمانی تا نشون دادستی همیجا. و من هم مسلمانم، همون کاری که همون کثافت کرد برای من هم سخت رسید. خصوصا نیکی تو باید بیشتر از دین معلومات داری و بیشتر میدانی که این کیستی کار کرده استوده است. پس بخی ارگانیزواد که او را پیدا که، او را بگیم که سوال که کیستی، تو چرا این کار کردی، تو چرا بگیم که نام دینه بگیم که زیر سوال بردستی، چرا تو از نام دین این کار کرده استی. گفتگی بگیم که سوال تو بخی در رو بته دمه نی دمه چی میجه کی. برای همین انسان ها همین دین اسلام واقعا هم پایمال کردن. همین بگیم که همین انسان هایی که بدن این همین یک گروه زیناکار، یک گروه بگیم که زیناکار و گروه دیگر که همین بگیم که رنگ سگای گزنده هستن که همو در همه جو هم میبرویم و میجکن دیگه، همو گزیده میرون که یا بربر آدم و این همین انسان ها بدن، این همین انسان ها. و وقتی سوال میتی که ترا میو تهمت کردن، بعد یک چیز خوب بگیرین، تهمت نکنین. من از شما بسیار خواهش میکنم تهمت نکنین. همین چیزی بود که تهمت های زیاد کردین در حق دیگرها و امروز اثبات کردن نتونسته استودین گپای گفتگیتون. صدها زپیشاتون میبرویه، وقتی شما را تینود میکنه میورن میگن جواب بده در سخن، تو جواب دادن نتونسته استی. تهمتای شما زردشتی و عمه خودشه میگرفتن، خالای خودشه میگرفتن، نمیدونم خواهر خودشه میگرفتن، دختر خودشه میگرفتن، فلانی خواهر خودشه گرفته بده، فلانی دختر خودشه گرفته بده. یعنی این همین تهمت ها بگیم که بسیار یک تهمت های بیجا هستن. میفهمین نمیره این همین چیزا خودداری کنید. با همه دی کونی خطونا پینهون میکنم. گفته دروغ های زیاد نگین، یه خوبتر است. همون سوز میشوه که همون اسلام درست استفاده برین درست. امروز از پشت شما برین نمی اگریسرو و اینمی شما برای زیناکارهایی که به نام دین اومدن، لباس دینی پوشیدن، ریشه ماندن و روتون سیاه کردن که با مسلمانی اینمی قدر رب ندارین. شما اگریسرو، شما با خدا دست پرورده اینمی دیگر اینمی یهودی ها شما هستین. شما را سپانسری کرد، نمی دروغ را در کلاوتون دخت، اومدین اگریسیا را نشان دادن. این عاقبتتون چی شد؟ از پشت شما یک مسلمان عادی در تاجیکستان که یک مسلمانی که عادی فرزند چه مسلمانی تربیت کردن نمیتونه، از پشت شما بود. این عیب امام علی نیست، این میگه که عیب امام علی نیست، این میگه عیب دیگر نیست، عیب شما بود. برآمدن کم عرق میخوره، شیطان را شو زینا میکنه. زدن در بالای دسترخوان، ازدیوات کردن ملت، ازدیوات کردن، ریال نه ازدیوات کردن، مسخره کردن ملت.
اون تبیش نماز تا بخون خدا و رسول تا بگو نه هم کمتر شانس برای همه کاروشید من میگم بیشتر بینمی خشک شیدنی کشمکشک شیدنی همین چیزی که بین مسلمان و بین همین حادثه ها شید همین دین از زیر سوال بردن مسلمانی را زیر سوال بردن شما این سببش این مسلمانای عادی مسلمانای ایشونای عادی که ما داریم 5 وقته نماز میخونن میشیشتن در همونجا خدا و رسول میگن انا بگیم خیلی چیزای اگریسیا نمیگن چیزای خوبشا میگن اینا سبب نیستن نمی شما اگریسرو سببه با خدا قسم شما اگریسرو سببه ایرا خوب قبول کنین یگان جای چی نداره اگریسرین اگریسر نمیدونین چی گپه همین سگ بوری میدوین همه آواو میکنین بیستین یک چی را مضمون شا بفهم معنی شا بفهم من در همین جا همون چیزایی که بعضی چیزایی میبینم همون را پدیلید میکنم که شما ببینین و شما قضاوت کنین شما بیاوین و آدم قطیش گپ زنین با بیشتر میفهمین بفهمونین را شما سگ بوری مرا میدوین میجا که تو خوین دینی تو دینسی تیزی شما بای کاراتون کو آدم دینسی تیز میکنین بای نمی اگریسیاتون همین امام علی را هم شما با اگریسیاتون دینسی تیز کردین اگر امام علی دینسی تیز نبود وقتی شما را او اگریسیاتون هم میبینه ما همون چند آدمی که در همین اینترنت به خدا ما شما را از سگ بیرون از سگ چیزی نمیدونم ریال نه همین جکی دستین کو بیرون از سگ چیزی نمیدونم شما چی و فعل سگ چی فعل مسلمانی خیلی نمیشود فعل مسلمان خیلی نمیشود مسلمان هر یک چی را اثباتش قطعی صحبت میکنه ما صدها بگیم چیزای تاریخی اسلام مطالعه کردیم و صدها فیلمای بگیم که تاریخی اسلام تماشا کردیم تو اگر اثبات نباشه بالای او گپ زدن در یک کس اجازت نمیتن امیرا میگه نه تو حق نداری میگه او یهودی است میگه خب یهودی باشه اما تو حق نداری در او یهودی بدن گناهی او نیست ما جنایتی او را اثبات کنیم یعنی توی درجه میآینده اینو میفهمید و این 4 تا سگی در اینترنت برآمدگی خودتون و خدا قسم شما اسلام از زیر سوال میبرین شما فکر نکنین با این کاراتون یک آدم مسلمان میکنین شما مسلمان پروتیفی اسلام میکنین واقعا ما میگم میره ما با درجه ثروت سمیکنم بازن اولاتو کو دیگر یعنی خدمه بوار که زنجیربند میکنم میخپم زنجیرو قطعی کو خدمه میبندم که بخپم که هم یگان گپ نگم که با دیگر برادرای مسلمان در دلش سخت نرسه میفهمی نمیره برای همو کاری که اگر امام علی در حق شما کرد کو اینمی شما سگا مسلمانو دنه کاری توپ توغری کرد کاری توپ توغری کرد با خدا کو 1,000,000% کاری سوز کرد بالای اسلام دنه بالای شما سگا دکی آورده نمی کار کردین اما از پشت شما سگا اینای بیچاره کو مسلمانی عادی عذاب کشیده ایستاده است با خدا مسلمانی عادی نماز خونده نمیتونه مسلمانی عادی فرزند چه برده یک مکتب مسلمانی مونده نمیتونه برای چی برای که شما همین خیلی نشان دادگی اوزی لبوی انسان دین بگه که شما در کلش تو خورده استین شما اگریسر اینمی شما سکسیفتون شما تو خورده استودین در سر مردم میدونید پرش بگوی فلیوی باشنی تو میخرد از سرت میدونی امیره اینمی است یک چیزی که از کدام سر انسان تو میخره نمی اگریسیای شما فرزندای بنیکوی البغدادی هستین شما نمیدونم چطوری هستین شما نسل البغدادی شما نمی دنیا را با میدی که ما مسلمانی میکنیم اینا یا تا دیگه شما از افغانستان میگه ما مسلمانی میکنیم و افغانستان هم نمازخون مسلمان است که جای او را با مسلمانی میکنیم چی مسلمانی میکنی او را با این هم خیلی مشکلی هست خلاص بگیم که ای همه دامین واقعا هم بگیم که رفتاری نیک گفتاری نیک و پینداری نیک که
با کسی کار نداره و همه وقت نیک باش، یه بگیم که همون دین اجدادای ما بود که زرستیزم بگیم که بود و با کسی کار نمیگرفتن. برای انا همین با کسی کار نگرفتن هم اینو رشد کردن، اینو نوروز حساب کردن، یلدا را حساب کردن و غیر چیزهای بگیم که همون واقعا حال چیزهای بسیار گم شدگی است، بگیم که اونیچتجت کردگیان، اونیچتجت همون فرزندای البغدادی نشان دادن، همون سیریه در اومدن تمام چیزهای قدیمه را کفاندن، شکستن و نابود کردن. تمام چیز ببینین، هزار ساله ها اسلام در اوجا حکمران بود، مسلمانی حکمران بود، یگان تیم را نشکسته بود. میدونی هزار ساله ها اسلام حکمرانی اونمو زمین بود، اونمو چیزهای تاریخی را نشکسته بود. اما بغدادی ها اومدن هم ما را شکستن، پرتافتن و انمی خیلی البغدادی ها وقت شده اومدن تمام تمدنی بگیم که فارسی ما را نابود کردن، تمام شا نابود کردن، شکستن، بردگیش بردن، دزدیدگیش دزدیدن، باقی موندگیش استالین دزدید، ای باقی موندگیش خروشوفش دزدید، ای باقی موندگیش. ما فقط زیر تلاشی بگیم که نمیدونم به نام دین، به نام کمونیسم، به نام سوسیالیسم، به نام اسلامیسم، به نام دموکراتیسم، ما تنها مردم زیر تلاش موندگیم، زیر تلاش. فقط ما را تلاش میکنن، میدزدن، غارت میکنن، اونیچتجت میکنن و بگیم که به سر ما را میورن، میگه نه بچه خوب است. با فهمیده؟ برام نوروز تو مبارک باشه. کوشش کنین تمدنی مونا بیدار کنیم و اصلیت مونا 6-7 هزار 5 هزار سال 3 هزار سال پیش از میلاد فارس و طبیعت همه دانش طبیعت چی است و برای روزهای جشنی ها گرفتگی بدن. خب باید ما بآموزیم، بیشتر ما تمدن فارسی خودمون بآموزیم. ما میلیون ها چیزها میگیریم از تمدنمون، میلیون ها. اگر که تمدن ما اینقدر پیشرفت نمی بود، از تمدن ما خیلی سینا و رودکی و این خیلی آدم های بزرگ و کروش و خیلی انسان ها نمی برآمدن. میفهمی نمیره؟ این خیلی انسان های بزرگ نمی برآمد از فارس اگر که تمدن ما بزرگ نمی بود. وقتی که تمدن ما را کشتن، از همون روز تا امروز یک انسانی بزرگ نمی برآید. میدونین ایرا تمدن تربیه میکرد. امروز صاف ضعیف تربیه میکنیم، صاف مردیکار تربیه میکنیم. عاقبت اومدیم در غلامی زدیم، عاقبت کوچروب شدیم، عاقبت زنها من اومدن غلام شدن که تمدن ببین، فرهنگ ببین، مدنیت ببین و امروز این نسل ببین. همه اینمی از تمدن، از مدنیت، از فرهنگی اجدادی دور شدن است. وقتی دور شدی اینمی روزو دمیای بگیم که میزنی. میفهمید؟ البته خواندن اوستا، دانستنی و شرط و ضرور است در هر یک انسانی که خودش فارس و تاجیک میگه و میگه که من تمدنی قدیمه دارم، کدامی دوایی نمیره داره، باید ایره بخونه، بآموزه. شرط و ضرور است. من شخصا درسی نمیره پیشنهاد میکنم و خواهش میکردم در حکومت که انمی کتاب درس در مکتب بمونن تا که از صنف فلان صنف تا فلان صنف اینمی را همچون یک فن، تمدن ما را همچون یک فن، نه همچون یک دین، همچون یک فن، آریایی شناسی، تمدن شناسی، تاریخ شناسی درس بتن، درس بمونن، یک درس در مکتبی را بگذارن. من از امام علی رحمان این را طلب و خواهش میکنم که ایرا از این سال کتاب هاش بگیم با زبان تاجیکی چاپ کرده و از رستم هم از دیگر انسان هایی که هست، من را طلب و خواهش میکنم تمدن آریایی را همچون یک درسی تمدن شناسی،
номша дарс тамаддуншиносӣ дар Тоҷикистон ворид кунед. Китоб боша чоп кунед, нами тамоми авастора ба тоҷикӣ чоп кунед. Ин динӣ нест, ин тамаддуншиносӣ ва ворид кунед дар мактабҳо. ва онҳо Талбакове ки талаб дора ки ман мехоҳам ҳамиҷа як ҳамун чизи фарҳангии тамаддуншиносӣ омода кунам, иҷозаташ битен. Иҷозат муқобили мухолифи фарҳанги худ набироен. Уна дини католикӣ иҷозат додагин, дигар дар Тоҷикистон серкифову ҳамаи чи мачид ҳамаи чи ҳаст. И мачид намешава. яъне ки Талбаков просто як инсони камтар агрессия дора, нафаҳмида истодааст. худаш медона, аммо шумо да фаҳмонда натониста истодааст. иҷозат битен як ҳамон бигем ки центр культураи ҳамон орёишиносӣ мо дошта бошем. биёянд мардам баъзан меонам дар мачид аст, серкиф аст, бигем дигар динҳову дигар ақидаҳоро дар уҷа раҳ додагин, центр культурашона дора. чаро шумо аз тамаддуни худтон рӯ мегардонен? иҷозаи центр культураи ӯро наметен дар Тоҷикистон ки даъво дорен. имрӯз наврӯза қайд дорен, наврӯз аз мо гуфта қайд дорен. наврӯз аслан ҳамун культураи орёӣ чӣ мекунад. аммо Талбаков каме бигем ки психически ҳамун маданияташ дуруст намегира. илмш ҳаст, маданияташ туғри намегира. маданият надора. ҳамин чиза культура бурданда маданият надора ки бигем ки ҳамин чиза як инсони фаҳмонда битона, маслиҳат бикуна, як гап зана, чӣ кор кардан дар кор. Не ҳамун трактори вайронавори ку рафта истодааст. ҳамун мошине ки тормозаш мекана рафтан мегира ку то ягон ҷода зада ман нашава, ман намешава. иёзи ҳам хеле шидаги аст. ҳамун ҳурра карда намедонам чақа наша. ма гуфтамуш як бор, гуфтам чақа дар ислом наша, чақа дар католизм наша, чақа дино да чақа наша. развитика ҳамун моли худ ки дорӣ, ин моли қадима ҳаст. развити кардан биги, кордор наша каси дигада. ма арақ мехӯрам, пива мехӯрам, чӣ коре мекунӣ бира кардан биги. аммо ӯ ҳамун культурара надора, ҳамун мафкурара надора. як чиза бурдана раҳбариша карда наметавона. ба фикрам саводша дора, раҳбариша карда наметавона. мутаассифона проблема дар сари и аст. барои ҳамон ма талаб мекардам ки ҳамчун як дарс дар мактаб тамаддуншиносӣ, орёишиносӣ бояд ворид карда шава. аз ана ҳамин китобҳо истифода бурда шава. кӣ бидем, чӣ бидем, кадом сол чиҳо доштем, чиҳо надоштем. ва инсоное ки дар ҳаққи тӯҳмат мекунад, хоҳарша мегирифт, очаш қати хов мерафт ва ин чизо бояд ошкор шава. ва кадоме ки нами тӯҳматҳоро мекунад, ӯро биёрен дар пеши қонуну дар пеши инсоният ҷавоб бига аз куҷо гирифти гапа ва далели факта аснодош қати биёра. агар аснодош қати наёвард, ҳамчуноне ки хиёнат ба як дин, ба як тамаддун, бигирен зиндонш кунен ӯро. ва ҳар инсонаме ки мисол дар ҳаққи ислом як тӯҳмат мекуна, ё ина хеле фаҳши фоҳишагӣ аз номи ислом мекуна, ё ина хеле агрессия дора, номи ислома пас мезана, ҷақ пинҳон аксошона намемонанд, мисли қанчиқ ҳастанд. ина ёрам биқапен барен зиндон кунен, даф кунен иёра. иё дар ислом ҳам зиён меёранд, дар дини мусалмонӣ зиён меёранд. ман фикр накунам ки тамаддуни мо зидди ислом боша. ман фикр накунам ки исломи воқеӣ зидди тамаддуни мо боша. ман ира аслан дар бигем хаёлам оварда наметавонам ки тамаддуни мора мухолифаш боша ислом, ё ки тамаддуни мо мухолифи ислом боша. ин чиз нест. аммо якчанд агрессор, якчанд бигем ки бағдоди табор меброянд, инамира организоват мекунанд ки ман намефаҳмам иё чӣ мақсад доранд, иё чӣ мехоҳанд. иёро ҳамун зуд қапида биҳишт роҳӣ кардан дар кор аст. тезтар бираванд биҳишт барои саросиман бираванам биҳишт бираванд. иноро ҳам қапиди рост биҳишт роҳӣ кардан дар кор. барои инами уверени нестанд ин бағдоди таборҳо
البغدادی تبارها اوورینی نیستن خدا شونده چهره قطعی نمیبروید دائما صورتای کیم کیو را مونده صورتای اکتیورو را صورتای نمیدونم یا قهرمانو را مونده بگیم که اینم خیلی پرووکاسیا میکنن اینا واقعا پرووکاتور هستند واقعا اما بیچاره خلق عادی ما داده میشوند ما را اینمی چندین سال نمیگم که اینمی بنام ایشان و بنام ملای که اینمی زینوکار و اینمی شیطان و اینمی غارتگرا ما را فن کردن ما باور کردیم امروز داریم در نمو چهار نمون شتای بگیم سکسیفتان ده ما باور میکنیم او میدروین اینام اسلام گپ میزنن سراز خلق باور میکنه میگه کی را ببینی اینام خدا گپ زده است این از تنایف کافر به دست میگه میدونی زینوکار اونمو هم کسب خودش است یک شتای دیگه است او زینوکار پروستا اینو همش زینوکار حرام هستند پروستا یکش آشکار شده مونکو یا او را رد میکنن و باید او را به قپن بیارن در اینجا آشکار کنن خیچون آشکار میشوند وقتی که همون بگیم دیگه از دزدی رفتی که یک کس در دست غلطی اگر تو بخیزی او را بری با بزنی در بولش میگه پدنالت قطیم بدی دزدیده همه اینا هم خیلی یک گروه زینوکار هستن یکش آشکار میشوه همه اینا رد میکنن یکی او را هیچی نمیگه یه شیطان است میگه نه چون خفا میکشن اما یک انسانی که او زینوکار را آشکار کرد پال حمله را بالای تو کافری تو زیدی دینی تو چی بیره آشکار میکنی این کسافت است او دین در رب نداره تو چی بیره میکنی خب دین در رب نداره پس به خطیو گبزه یعنی اینو میرینن و اما سگ میرینن ریست که بالوش خوقتی محکم میکنه که اینو انم خیلی را دوست میدارن میرینن ریست که خوقتی بالوش محکم میکنن یکی که شده ماندگر او را میگه تریدی گناهگار میکنن تره اینو اینم خیلی یک اگرسیا قطعی نمیدونم یا را کی ساختگی است یا را کی تربیه میکنه یا در کجا تربیه میوان وقتی که انسان مسئله را به آرامی حل کرده نمیتونه و با تهمت بهتان و با شیطانی و با اگرسیا میگذره میبروه میروه او رب نداره نه به دین اسلام نه با دیگر دین ها رب نداره با انسانیت رب نداره و یک برنامه هستن که تنها نام دین استفاده میبرن از این چیزا خوب هوشیار باشه وقتی میبینین انسانی اگرسیا داره یک چیز آشکار میکنی و یک چیز سوال میتی سرازت کافری تجربه سوال میتیره انا خیلی انسان متاسفانه در همه اروپا ماده با پنهان شدگی هستن با نام های لیوی و با دیگر چیزا شب و روز در اینترنت خودشان ساتیال خورده ایستادن نالوگی پیوه و عرق گوشت خوگا نالوگ شمیورن از بودجه حکومت جدا میکنن با یورا میت خورده ایستادن حلال میدونن اورا یکی با برامده شما را کافر میدونن انا این درجه هستن من میگم که همون خدای اسلام میگم که خدای اسلام یه بار اینم پدنالاتو را شرمنده که همشه دفشون که اگر خواهی که همی دین اسلام دین پاک اسلام در همی دنیا باشه اول نمی اگرسیو را این نمی شیطان این نمی سکسیفتو را باید نابود کرد همین نوروز گذاشتیم دیگر نیو در رفتیم برای اون که اینو بسیار بگیم آدمای حرام هستن ولی همین کامنتاری آدم میبروین ایمونیست نوروز ایمونیست ایت نباشه ایدی نخوی خیلی ایت نباشه میبخشه برای گمشه آخه ایت نباشه کار چیه ایت نباشه چی ایت نشید گفته ای ملت هم نمیشه ای ملت هست تمدن آریایی ما که دعوا از آریایی داریم ما دعوا از تمدن داریم و بگیم که باید ما این چیزی خودمون رشد بدیم واقعا وقتی دعوا این ضد اسلام نیست و اسلام هم ضد تمدن ما نیست اگر اسلام ضد تمدن ما میبود و یا تمدن ما ضد اسلام میبود دین در تاجیکستان نمیتونست بمونه میدونیم برای چی برای اینکه من اثبات ها میارم اسلام ضد تمدنی بگیم که اینه خریستیان ها بدن اینه چیزها بدن اینه یا بدن وقتی ایتالیا و دیگر جاها در اسلام در اومد
ایستاده نتونست و بگیم که همین قکدن مردم قبول نکرد. یک زمان با ترس قتل کشتار قبول دروندن، مردم ای ترس قبول کردن. یک مهلت بگیم یک مسلمانی بدن برای که گرفته بودن دیگه عربا زندگی میکردن او منطقه دا، دیگر هم ارمیا زندگی میکرد، ارمیا اسلامی زندگی میکرد. مجبور مردم مجبور بودن خب کردن ایستادن یک مهلت، اما برآوردن با کلان برآوردن نیست. تو اینا برای ایتالیا برای بسیار دولت‌های برای حاضر خانه های مسلمانی ساختگی، همون دوره عربا ساختگی، همون امپراتوری همون عربا هم دوره اسلامی ساختگی خانه ها حاضر ایستادگی است. چند صد سال ایستاد اسلام در همون بگیم که طرف های همین چیزی اروپا دا چند صد سال ایستاد. نه که آیسته آیسته با همون همراه عرب همون دینه بیرون کردن، نماندن در درونشون، یعنی باز برگشتن با دین اجدادی خود. از بس که ما تمدن ما مخالفت نمیکرد با همین اسلام و اسلام مخالفت نمیکرد بر تمدن ما، برای نوروز ما ایستادگی است، یلدا و غیره و غیره چیزای ما جشن میگیرن کو، یعنی این چیز مخالفت نمیکنه. همین سومسنگی کرد که ایستاد و ماند اسلام در اونجا. نباشه میتونست که مثل همون ایتالیا و دیگر ما میتونستیم که مثلا اگر از ما همون تمدن و فرهنگ ما اگر مخالفت میکرد با همون برآمدن عرب ما همون دین با میبروردیم، با همون تمدن دینی خودمون همون بگیم که زردشتیمون داخل میکردیم، میبروردیم داخل میکردیم. هیچ کی را پیش راش گرفته نمیتونست ایره. اما 4 تا پروپاگاندون بود، مثال گیرم پروپاگاندیستا و دیگر رو بودن، میتونستن او را روی کنن، تمام با ابراد نه با دین داخل کنن. نه که مردم قبول کرد. مردم برای چی قبول کرد؟ مردم برای اون قبول کرد که یعنی مخالفت نمیکنه در تمدنش. خوب است در تمدنش مخالفت نمیکنه. یعنی زرتشتیسم ما بیشتر از دین این تمدن است. باید وقتی که اینمی 4 رادیکال رادیکار زور آمده، رادیکال رادیکار، اینمی رادیکارا اینمی آوردن بگیم همین چیز چیکار کردن، نم خیلی ارالش بود کردن، خیزاندن، جوشاندن، اینمی ایش مخالف ایش گفتن، ایش حرام و ایش حلال، خلاص آمدن اینمی روز اینمی احوال دا زدن. اینمی دین در نظر مردم بگیم که یک دینی اگریسیا نشان دادن. خلاص دیگه نمیقدر چیز به دوستای عزیزم. نوروز ما هم در تمدن و دینی زردشتی و آریایی و همین چیزا ربط داره. برای همون این چیزا را باید ما متاسفانه یا اجازت نمیتیم بعضی علما سر این مسئله کار کنن، اثبات کنن این چیزا را. نمیفهمم چی مشکلی ما در اینجا داریم که همین چیزا را هیچ ما آشکار کردن نتونسته ایستادیم، آشکار نمیکنیم. از کی میترسیم، از چی میترسیم این را ما آشکار کردن ده؟ من هیچ همی را نمیفهمم، هیچ دغری نمیگیرم این چیز. میفهمی نمیره. برای همون حکومت جمهوری تاجیکستان که با من شخصا اگر باشم من این چیزا بگیم که و همچون درس و همچون برای مردم و کلتور ایرا بگیم همچون نمیدونم تمدنی و این چیزا را بگیم سنتروش هوی میکنم در تاجیکستان، در همه جای اجازت میتم هوی کرده شوه این چیزا و آموخته شوه، درس ها گذاشته شوه، مردم از تمدن خودش با خبر باشه. یک چیز دیگر است که قبول کردن دینی مجبوری نیست، کدام خواه قبول کنه کدام خواه چی نیست. اما وقتی که یک انسان قبول نمیکنه او را تهمت بهتان ها کردن و تو کافر شدی، خیلی کافر شدم از نگاه تو کافر شدم، تمام چکور کردن ایت دوزخ میرم، کاری تو چه کجا میرم، برای تو بیشتر خلاص. یعنی که همین چیز ما اتکریت برآمده بگیم که گفته نمیتونیم، شرم میداریم. آن ایرا نون شنخه
ана ира хонаш нара, ира хонаш ҳаромай, ира ҷиноза наки ҷиноза бари ҳамта гурка инами одамо ҳамта бурда гурка дестан тамом ана ира иташ нака ана ира итариш нака ҳамин чизое ҳаст ки шумо ультиматум мондан меган ира шумо ультиматум масқара ва ғайра чизо ки ту ё ба мани ё дигар дигар тамом яъне ту душмани мани имрӯз эмомалиам дора инами сиёсата гирифтагӣ аст ё бо мани ё душмани мани ё ҳамроҳи эмомалӣ ё эмомалӣ метапа гуфти ҳамун гапо кинҷи зиндоне ё таи замин ё дафт мекуна ай ватан инами ҳамин агрессияи эмомалӣ имрӯз агрессия инами чанд ба ном багем ки диндорое ки ҳаст ба ном диндоран ино диндор нестанд инами агрессоро инами хучун зинокор ҳастанд инами хучун агрессор ҳастанд хучун таҷовузкор ҳастанд ва тамоми ҷинояту таҷовузи зинои хучун аз номи худо пинҳон мекунанд мегарданд инами инсонҳо шаттоҳо имрӯз эмомалиам инами кора карда истодааст аз ин чиз мо чӣ биранҷем и тарафшам ҳамин боша и тарафшам ҳамин боша динишам ҳамин тараф боша дунявишам ҳамин аҳвол боша аз кӣ бинолем эмомалӣ раҳмон ва ҳамин як кори дигар ҳамин мондагӣ аст яъне тамаддунӣ фарҳангӣ яъне ҳамон фарҳанги центр культура меган ба ҳамун русоку иҷозат додан дар тоҷикистон кушодани тамаддуни ҳамон центр культураи ориёӣ ва дар онҷа бояд кушода боша ва ҳамчунон багем ки чизҳои қадимӣ зиёд дора ва музеиш ҳам иҷозат дода шава ту пул расход нака балки ҳамун мардум худаш пул расход мекунанд месозанд чи музеиш боша чи багем ки ҳамун центр культураш боша танҳо як замини форс барои тамаддуни форс бояд ҷидо карда шавад халос замини форс барои тамаддуни центр культураи тамаддуни форс иҷозат набоша аз кадом забон шумо давои форсӣ доред аз кадом тараф ман шуморо бигӯм ки тамаддуни форсӣ доред ва имрӯз наврӯз тамаддуни ориёист дар ҳолате ки мо як центр культураи ориёӣ сохта натонем дар дохили ватанмону бихезем бигем мо ориёием туф дар рӯи тори ориёӣ бахудо туф дар замини ориёзамин барои як центр культураи ориёзамин ҷо нест нами хатогиҳо зиёд ҳастанд дар ҳукумат дар гуногун ҷоҳо ин хатогӣ зиёд аст ман намедонам шумо чӣ ҳастен аслан кадом миллат ҳастен кадом тамаддуна эътироф дорен ки дар ватан дар сарзамини форс сарзамини ҷамшедиён як қитта замин дода намешавад замини ҷамшедиёнда барои центр культураша ҳуй кардан як қитта замин дода намешавад имрӯз даво аз форсӣ дорен шумо кадом даво аз форсӣ дорен бирен даво арабӣ кунен навида биген арабе бире ё бире намедонам давои манголӣ кунен намедонам бире як давои китаӣ кунен як давои чӣ мефоратон давои инамтарӣ кунен дар тамоми дунё бибинӣ агар ҳамун моли худшон яъне аз тамаддуни худшон культураҳои худшона дора музеиҳои худшона дора ки аз тамаддуни худшон аст единственный давлате аст ки яъне единственный миллате аст дар рӯи дунё ин форс аст ки дар замини форс культураи форсда иҷозат нест давои форсӣ дорану культурашда иҷозат нест инами аст хатогии бузург дар мардуми форс ҳамин аст тамаддуни форсӣ замини форсӣ замини ҳамон бигем ки ҳамон культураи форсӣ аммо як биное барои ҳимояи ӯ барои нашри ӯ барои намедонам як чизи ӯ иҷозат нест
میگن در داخل خانه خودم نمیتونم خانه کنم. این می چیز است. در داخل خانه خود نمیتونم خانه کنم، اما لاف میزنم که خانه از من است. ما عیناً بگیم که اینمی هستیم. ما لاف میزنیم که ما فارس هستیم، تمدن داریم، تاریخ داریم. یک از در تا تق تق کنم بگه که سنتر کلتور تا نشان بده که تمدن آریایی تا چرا نشان میتی؟ مچید نشان میتی؟ چرا نشان میتی؟ سرکفا نشان میتی؟ سنتر کلتور آریایی ما هست؟ اینجا تو کار فرمانید. پیش از دعوا کردن باید داشته باشین. ایره هر یک فرزند فارس که وقتی باید که من دوای فارسی دارم، من دوای 5-6 هزار ساله 4 هزار ساله تاریخ فارس بودن ما دارم گفتگی انسان، این همه سوالتون میکنم. سنتر کلتورای فارسی تون نشون بده، نشون بده. این همه قلقم نشون بده کلتورتون. بچی دکازت میکنین شما؟ بچی دکازت میکنین؟ نشون بده ماده. دارن جای سنتر کلتورای بگیم که همون آریایی ها نداره. فهمید؟ دعوا از سومونی میکنین. از من بیام بگم که کنی قبرستان سومونی که جدا است، سومونی در کجا خاک شده است؟ در ازبکستان میگین. ای خیلی در ازبکستان خاک میشه و در تاجیکستان شو هست. خیلی را دکازت میکنین. میدونی نمیره. بسیار اشتباه های زیاد دارن، بسیار اشتباه زیاد دارن و این اشتباه را باید اصلاح کنین. من همچون خلق میگم که یعنی که این تمدنی که من دارم، این تمدنی که فارسی که ما داریم در اون کشوری که ما زندگی میکنم، تمدن داره، من باید حمایت کنم اون تمدن. برای اون تمدن کشوری ما هست. میفهمین امورا؟ و هم یک کم ترک با خونی دیگر هم داریم از این تمدن اخی. چیکار کنیم؟ مجبور هستیم. ما دیگر هم این تمدن داریم و هم این تمدن داریم. ما ایوان درگا میگن ایوان درگا میگن ما هم این تمدن داریم، هم این تمدن داریم. ما هم این تمدن ما حمایت میکنم، هم این تمدن ما حمایت میکنم. میفهمین نمیره؟ و حکومتی ها حتما بالای سر این چیز چقدر فکر کنین. خصوصا یک آدم، یک خارجی بیا بگه که شما درباره جمشید آریایی و قدیمی بدنتون صحبت کردین، بعد بگه که کویا سنتر کلتور تا نشان بده، کجا نشان میده؟ سوال شما ده کجا نشان میده؟ دیگه میگردنی طرف و طرف نمیدونم، برای دیگه سرکف برای نشان بده، برای دیگه نمیدونم هر جای میفوراتون برای نشان بده دیگه. ما متاسفانه نداریم این چیزا و باید ما این چیزا بسازیم. باید این چیزا بسازیم و دیر یا زود این چیزا افغانستان هم میسازه، ایران هم میسازه. گرچند که تا امروز دوران اونو را کلشون گیج کردگی اومدگی از تمدن و از کل همون بدن خودشون رو گردوندگی هستن، گه خواهشی و گه مجبوری و گه پشتی اگریسیا و گه دیگر است. اما بگیم که این چیز میشود، دیر یا زود میشود و همین را زودتر شکنیم خوبتر میشود که به یگون جنگ جنجال، به یگون کشم و کشی، به یگون بگیم که وق جغ و این چیزا بگیم که باید ما بسازیم. سنتر کلتورایی بگیم آریایی ها هر یک ولایتی ما ده، هر یک بگیم که شهر ناحیه‌ای ما ده، چی به ما هم ایجاد سرکف داریم کو، چی به ما هم ایجاد مسجد داریم کو از کلتورهای بگیم که دینی. و اگر ما ایران چه کلتورای دینی حساب کنیم، چی به ما نداریم در هر جامون بگیم یک بینو او نماز نمیخونن، او پروست جمع میشون در همین کلتور گپ میزنن، بگیم نمایش میگذارن، کتاب میخونن، تاریخ میخونن. یعنی برای همون فورس ها با علم بدن، همون زمانی که با علم بدن عیناً انمی تمدنشون یورا با علم حواسکاری حواس میداد، با علم، با جشن، با علم و با این چیزو این مردم ها بگیم که بیدار میکرد.
ولی میگن که چی با در دنیای یوری ها اینقدر بگیم بچه هاشون یعنی که با علم هستن، واقعا با علم هستن، قایل شدن در کور. برای اون که همون یوری ها هم در همون دینی و تمدنیشون یک عادت دارن. دائما بچه‌ش میگن که تو گنی هستی، تو گنی هستی. اینمی بچه‌ش هیچ رم ندونه که تو یک انسانی هست که در وجود تو یک چیز هست حالی که شده میشه و که تو میدونی کی میشه. تو گنی هستی. دنیا در تو نیاز داره، دنیا در تو نیاز داره. میگه خیلی آدم نه، اوتاد نه، بچه مالی برای مردی کاری میکنی در روسیه میای کار میکنی، نه، دنیا در تو نیاز داره. میگه نه اینکه بچهش خونده نتونه او را نمیزنه، او را شوقمند میکنه. همون طرفی بچه که بچهش چی شوق داره همون را میوه، از همون طرف داخل شده خوب بچهش شوقمند میکنه. بچه هم تو زوری. یعنی خودی تمدن آریایی یا که نمیدونم همون دینی زردشتی چرا خیلی انساناش بسواد و با علم بدن عینا نمی خیلی بد. یعنی که همون پدخودی علم میافتن از کدام طرف فرزنداشون هوسمند کنن. دویمو یک چیزی هوسمند کننده بود که او فرزند بخونه با علم شود. میفهمی نمیره. امروز گودکمون نمیکنه این حرفات چی با نمیشناسی تیو قبیگی بزا او حرف میشناسه بعد او زدن او حرف ببینه که او نفرت میکنه با او حرف. میگه ای پشتی حرف هم قدر شته خوردگیم که انا یا الهی توبه. میفهمید؟ برای همون پدخود قطعی همین انامین بگیم بسیار همون چیزایی هست که همون مردم یوری بسیار متدهایی هست که استفاده میبرن برای رشد، برای فرزندها، برای دیگر چیزا. ما این متدها را یا که این رفتار را بسیار دوست میدارم و بسیار خوش دارم. ظلم نیست فرزنداشون ده، مجبوری نیست. برای فرزنداشون اختیار زیاد است، فقط پدخود است، علم است. بگیم قوه دادن بچه هم تو میتونیم، بچه هم تو میتونی، اونم فلانی رنگی تو بود، اینه رنگی تو بود، کوی نگاه که کیو شدگی است. اینه برای همین دنیا را علم زیاد کشید، دنیا را کنترل کردن. دنیا با تو نیاز داره. میگه در دنیا فقط خداوند اینمی باقی مونده را برای که ما اداره کنیم و فریدگی است. بچه‌ش میگه باید اینمی دنیا در تو نیاز داره. تو گنیال انسانی. میگه تو میدونی، تو میگه اول میگه میدونی کی میشه، تو اینو بخون بچم. یعنی اینمی طرفش ما دوست میدارم برای که علمی سالم میتن و امروز دوران واقعا کنترل میکنن اکثر منطقه رو. دنیا را بگیم که با پروداکت و با عقلشون، با اینمی اینترنت، تلفن و اینمی تمام چیزایی که امروز میبینید، یعنی همون یافتگیش هم هستن. یعنی پریدومت کردگی انسان هم هستن. میفهمی نمیره. برای همین دوستای عزیزم فرزند علم دادن، فرزند شوقمند کردن و تمدن ما شوقمند علم است. اگر همین را تصمیم نگرفتین نکشودین در تاجیکستان یک سنتر کلتورش، بعد از این دیگر خطونه هیچ که بگین مونین، هیچ که بگین مونین. تمام. دوای نوروز هم نکنین میشود، دوای تمدن 6000 ساله نکنین. از همون روز دعوا کنین که از همون روز کدام چیزی را که شما قبول دارین. من در همین جدیدم باور که آدمی را قطعش صحبت کردم، گفت من توف کدگی نیستم در گذشته ها. من از همون روز قبول دارم که همون روز من مسلمان شدگی، من دیگه قبول ندارم. من حیران شدم، حیران شدم. یکی بعضی جا میشینه میگه ما توجیکو آدمی قدیمه هستیم، پس شما توجیکو قدیمه نیستین، دوای قدیمه نکنین. چی قدیمه دوا میکنین؟ همین 800 سال 1000 سال شد دوای همین نکنین. کی نمیقشید ما توجیکیم 6000 سال 5000 3000 سال بگیم دوای قدیمه کنیم، پس تاریخ ما توغری میگیره با جمشید، با همون آریایی و با همین نوروز و با همین علم ترقیات. اگر این را رد کنیم خلاص امام علی رحمان و حکومت، من از شما طلب میکنم، خواهشم یا طرف بیسته طلب که سنتر کلتورایی، یعنی که همین بگیم که
зарастизм меган ко зардуштиҳо ва ориёиҳо аритсо сентр культураш ва мо культураи авасто мун мачидаш мегӯем чӣ мегӯем мачид мегӯем дар тоҷикистон иҷозат ва кушода шавад ва музейшам барои он ки мо даъво аз ҳамун замонҳо мекунем ва касе ки омад мо ба ӯ нишон дода битонем ки инаи культураи мо ҳаст. Мо нагирем серкифу мачид набарем, мо нагирем инаи культураи мо ҳаст. Бале и дини мо ҳаст, аммо культураи мо ҳаст, ҳамчун культура. Дигар ҳамун ҳам гапо саго фас дигар дар таи комментария ҳамун ҳастен ку кофир муртад муртад кофир дузах фас бинависен дигар чизе ки мо метонем навишта бинависем. Аммо и культураи ма ҳаст. Кадомед ки зидди культураи ма ҳастен ва бидонем ки ман зидди шумо ҳастам. Кадомед зидди культура, зидди тамаддуни ман кадомед ҳастен ва ман бидонем ки ман зидди культура ва тамаддуни шумо ҳастам. фаҳмидед? боқӣ саломат, сарбаланд, хунобуд бошен. боз бори дигар ҳамоша имрӯз яъне 21 наврӯз, наврӯзи оламафрӯз, наврӯз таъсир ёфтани имрӯз ва нури офтоб дар замин ва аз имрӯз дигар бигем камтарак офтобу бирояд замин гарм мешавад, яъне ҳамун парда байни офтобу байни замин як парда зимистонда мегӯям мешавад ку як парда мешавад ки нури офтоба тезиша дар замин доданӣ намемона мега ҳамин хел бигем ки ҳамун учониҳо ҳамиро омӯхтагӣ аст ва на ҳамин рӯз ҳамун парда гирифта мешавад. На саҳар мехези хона дар занавеската хуй мекунӣ ки офтоб медрояд. ин ҳамин рӯз ҳамун парда гирифта мешавад ки ҳамун гармии офтоб дар замин иқара камбуро яку ҷазаз када месӯзондагӣ ҳамун парда ҳуй мешавад имрӯз. ҳамин наврӯз муборак бошад. ин ҳамин наврӯзи оламафрӯз мубораки кулли инсони форс ва тамаддундор ва тамаддунфаҳм бошад. дигар бигем саломат бошен дӯстои азизам, сарбаланд бошен. кадомед туғри фаҳмиден сухани маро туғри фаҳмиден, кадомед туғри нафаҳмиден ихтиёр дорем ва кадомед ки ҳамун саксифат ҳастен фас дар таи комментария дигар кофиру муртаду чизе мехоҳем бинависен ихтиёр дорем. чанд қадар мара чизе мегем бигем ҳамун бигем ки беақорат боша чи боша ихтиёр дорем. чанд қадар кофир мегин муртад мегин чизе мегем гуфта мегирен ба ҳамун стили сагихтон ки фас мегам даказат надорен исбот надорен ва гуфта мегирен. ман бозам мегӯм ки ман алҳамдулилло фарзанди мусалмон ва дар гӯши ман аз он хондагӣ ҳастанд ва ман имон дорам ва эътиқод дорам дар дин, дару рафтори кирдори шумо не дар дин имон ва эътиқод дорам. худоёро мададгор.